الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد فاز فوزًا عظيمًا ومن يعص الله ورسوله فقد غوى وضل ضلالًا بعيدًا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين وقال عز من قائل ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة وعن أبي ذر رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن وقال عليه الصلاة والسلام من صام رمضان ثم أتبعه ستة من شوال كان كمن صام الدهر وقال عمر بن عبد العزيز رحمه الله ليس تقوى الله بالصيام النهار وقيام الليل والتخليف فيما بين ذلك ولكن تقوى الله ترك ما حرم الله وأداء ما افترض الله فمن رزق بعد ذلك خيرا فهو خير إلى خير وقال سلمان الفارسي رضي الله عنه إذا أسأت سيئة في سريرة فأحسن حسنة في سريرة وإذا أسأت سيئة في علانية فأحسن حسنة في علانية لكي تكون هذه بهذه اللهم علمنا ما جهلنا وانفعنا بما علمتنا ربنا زدنا علما اللهم آت نفوسنا تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها اللهم إنا نعوذ بك من علم لا ينفع ومن نفس لا تشبع ومن قلب لا يخشع ومن دعاء لا يسمع اللهم ارفع عنا الوباء والبلاء والربا والزنا والزلازل والمحن والفتن ما ظهر منها وما بطن اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك اللهم يا مقلب القلوب
ثبت قلوبنا على طاعتك. اللهم إنك تعلم ما قد نزل بنا من ضر، فإنا نشكو إليك ضعفنا. اللهم اجبر كسرنا واشف مرضانا وعاف مبتلانا وتقبل شهداءنا. اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين. اللهم آمين يا رب العالمين. حمد و ثنا شکر و سپاس بجرد تھزر شوبون تذات ذوالجلال یس پریت قسم کے نقص عوب نشن منزت پاک یس پن ذات اندر تم صفات تھوان یمن صفاتن کا ہمسری ہیگی کر سا قدرت تھوان یت قدرت نک چیلنج ہیک کر پنس ربوبیت سولوحیت من ذات سوادت یکتائش تھوان یت مز نس کنس شراکت گوار کائنات شہنشاہیت بادشاہت نظام مملکت چلاونس اندر یس ذاتس کنس مشور کنس مدد کنس ساتھ دن کھانا ضرورت سہ بے نیاز رب ساری خلائق تم سس دربارس من نیاز مند سہ خالق رب ساری تس مخلوق سہ سون معبود برحق تم سند بند اور ام بندگی ہند حق تو تقاض پزن اس پور کر بے شمار درود سلام برذات افضل الانام خیر خلق اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم یم اللہ تعالی سند آخری نبی آخری رسول بنت یت کائنات من اسوائے حسنہ نمونہ کاملہ تو کائنات خطر رحمت بنوت رب کائنات مبعوث گئی اور یمو پن امت روشن وت روشن شہرا صراط مستقیمس پہ تر حق کورک بیان اور کان چیز تھوک نہ امت چن کھٹت نہ تھوک دین کو معاملہ کنس اکس فردس تام محدود بلکہ وات نوک اللہ سبحانہ و تعالی سن سری فرمودات اللہ تعالی سندن بدن تام تہذ اتبا تہندس نقش قدمس پہ پکن یہ اس خطر شان یہ سان ایمانس پہچان یہ سان عبادتن رب سندس دربارس اندر قبول گھنچ علامت شرط مسلمانو پرزن پن عظمت وول پیغمبر تہذ مبارک سیرت تمو ہچن سز وت اور اکی صراط مستقیمس پہ سپدو گامزن تھی گھو کامیاب کائنات لوگ اگر ات وت پہ پکنس من پانس خطر شرم تخلف تو کب آسن محسوس کران اور دنیا چی اکثریت آسہ ہلاکت چہ وتہ پہ پکان سا اکثریت گھس نا تم دھوکہ دین کی کہ شاید ما آسن دنیا کی اکثر لوگ صحیح اور ات وت پہ پکن وال لوگ اگر تم کم تو قلیل آسن
تو یہ تو روئے زمین اس پر کہ اللہ تعالیٰ سے سنت روزمت کہ حق ایک علم بردار سے تاریخ کس پرات حصہ پیریڈ اس اندر کامی روی دیمی لا تستوحش من قلت السالکین ولا تغتر بکثرت الحالکین امام ابن قیم رحمت اللہ علیہ وسلم عظیم کاتو ہیں فرماؤں چھنے آت سیرات مستقیم اس پر گامزن گسن اگرچہ دور دور بیاک ساتھی آئی سنی میلان چیز دو وحشت کران پانی کنری موجوبن محسوس کیے اور اگر حلاکت چی ویڈی پڑھن پکن والن اس بہتات کسرت آج ین سے تم سے دوخ لگی اس سے تراؤک پانے سے زوا مسلمانوں اسی شہر شوال اسمان شوال کی سرعت اسمان یو سے ریت شہر سیام پات تا اشور حرمت ابتدا اسمان اشور الحج کی ابتدا گو یمی ریت سے الحج اشور معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج شوال حرمت وول ریت اور اسی خاطر امتحان گرے کہ اس آئی رمضان اس منزن نیکن بازار سجے کیا اس حقوا ات سامان تجارت اس رمضان نیرن پاتی روش کرت سلف سال ہی نمز اس کے بزرگ فرماون تبھی شخص سے خود بد نصیب کو ساش یوس رمضان اس مجھے پانی سروں بس پرزناون پاتی چکے سمجھتی یہ لیزن یہ بس رب سے عبادت بندگی رمضان اس مجھے سیوان کرنا تمی ربن ایسی خطر اخ مکمل نظام بدگی سائی زندگی اندر لاگو کرمت اور سوچا اس پر ساتھ فالو کرو تکیاز اگر نیکی نید بہار سجیو اس یکسر تیمز نیبر نیرو اور اس لاگو گنات نافرمانی تو معصیت کر دیا تیتھائی گنیت کے رمضان بروح اس اس کران تیل چو خوف کہ یم سنڈ گناہ یمان انتات خور اس مٹائی یوس خور اس شہر گفران ماہ رحمت جہنم کی نار رچن آزیدی ہی اس موسم بہار رمضان اس منزل پانس خدر جمع اس کو رمض تکیازی اللہ سبحانہ وتعالی سنچی نظام وَاقِمِ الصَّلَاةَ طَرَفَ النَّهَار وَزُلَفَ مِنَ اللَّيْلِ رب فرماو جی نماز کریو قائم دوہ کے ان دشمنی طرفن مز اور رات کس کنی حصہ سادر رمضان اس مزدے سے جی کرن رات کیوں دیس طرح بھی پرن صبح شام اس نماز پرن اور کیا یہ حکم اسا رمضان سے تھا یہ جت سورہ ہود اس من شو یہ سار سے وہ اس خدر یہ حکم اور ان پر چل اللہ سبحانہ وتعالی اخ عظیم قید بیان کر فرمان ان الحسنات یذہبن السیئات نیکی چھ بدیاں تو بنن مٹاون ختم کر توایا نیکین پتہ نیکی کرنے حکم دے توایا والا اکن نیکی پڑھن بیس نیکی اندر اگر چانی نفس پڑھن سغیر ان ہند صدور سب دیو سچوئی نیکی بین کفار کی من بجن دوبارا السلوات الخمس والجمعات الى الجمعة والرمضان الى رمضان مکفرات لما بینہون اذا اجتنبت الکبائر پانچ نماز
Cuma namaz da cuma namaz. Akhir Ramazan da bir akhir Ramazan. Kesin rivayet edemez. Akhir Umra bir beyiz Umra. Ad dermiyan. Yel sagayrın indi irtikab gaysi. Ta yem nikisi timan banan banan mitav. Rabbi kainat banan insanin hasanatın diyor. Sainin banan indi magfiratuk bayis. Ennel hasanat yudhi bir sayyaz. Nikisi banan mitav. Ramzan, siyam, qiyam, qiraat-i Qur'an, isar, infaq, istighfar, tawab, inaba, rujoo ilallah, yem sifat ikhtiyar kar, kariya wa ishwariya sada sampanu namai amal saaf, gana nishan paaf. Ama, shawal ki se atreem is jumaatai nera nera, یا دویم از جمازتان واتان واتان ماہی دن اش بے ایم نقشی پر ڈالش رمضان کی سبرک شاہ پس پڑھن یو سیش پنیس پانس تربیت از جسمس اش میں ہے گن تایم مزنیر رمضان کی عظیم مقصد یہ مخدر سیہ میں رمضان آیا متعین کرن یعنی تقوی لعلکم تتقون اما اشیاء آز دی یمن موقع پیٹھتی پانین بازرند گرن مزدی پانین داخترن مزدی سن تقوی رود مدیاد کنو سن تقوی مشروع اش رمضان زید امین بوجو بن حضر ابو ذر رضی اللہ عنہ روایت کرن حضر رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم نشہ فرمان اتق اللہ حیث ما کن اے ابو ذر سیج خوزن اللہ تعالی یہ کیا سکتا ہے یہ کیا سکتا ہے اتق اللہ حیث ما کن اللہ تعالی سیج خوزن رمضان جو روز آس تک وہی تربیت کر رہے ہیں اور سو سکتی ہوتا ہم متقی کی چاہنے اش آسن لا یعنی تو فضولیاتن کن وطان چین قدم اس غلط اقداماتن کن پکان چین آتا اس ظلم است بدشس کن بڑان چون میادو اس قبول کرن تی یل سے خدر منوشی بوس چین معاملات اس لکن سید غلط چو اسی زبوئی پیٹتی پاہر آتن پیٹتی پاہر یل سے سید غلط لڑائی اس لانگان فین شاعتم او آدن او ساپا یل امیس روز درس کن لیکو اس کڑان لڑائی تھی جگڑو اس کران فَلْيَقُلْ إِنِّي سَائِم یہ اس تم ساتھ اخلاقوں کو مجسم بنی رمضان رند کھو کر بنی رمضان پیغام حکمت رجع ایمی سوانن انی سائم لکھ کرن والا لڑائی سوان والا جگڑ کرن والا بدیم نے چینی جگڑ سے جواب بدیم نے چاہیے لیکی لیکی سے جواب تکی آئے چی این نیسائی بچھ سو روز در آز شوال سمجھتی شکا اے مسلمان ساتھ اخلاق کس عظمت سٹ فائز کن سے قرد امیس انتانازل حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ سن یہ فرمان یسلمان رسول اکرم صلی اللہ علیہ وسلم ایسی ارشاد فرمو یہ چھے ایسی کتر رمضان پادل ترن وسیعت پر مشتمل نمبر آخ تقوی یہ بھی کتر رمضان گریت اوس یہ تقوی کر جو زندگی جس پرات موڑس پرات مرحلس پرات مقامس کھلوات است جلوات است کنی راست با جماعت مارکیت است گارس دفتر است مسجد پرات جائی تھے جو تقوی مقلوم مل ہو جے نظر اتق اللہ حیث ما کن اور ایم بدل وَعَتْبِ السَّيَّتَ الْحَسَنَ تَمْ هُوَا بَتَقَازِ بَشِرِيَتْ اگر چھے گونہ صدور سب دیو اگر چاہنے زیو گونہوں کی ارتقاب گو تلکیشتہ تھی علاج وَعَتْبِ السَّيَّتَ الْحَسَنَ تَمْ هُوَا یہ گلتی گیسی فوراں چھے نیکی کریں
ये नीक इज्जत गाड़ी बेटा यलसन रमजान को रेत होस सतालीम दिवा नीकी पत नीकी कराते कुरान उस पत कराते कुरान रमजान उस मजोस तरावी परम तबद तहज्जुद परम रमजान उस मजोस हलाल चीज और निशन मखसूस अयामन औकात नमाज बाज रोजान मगर रमजान पर चीज मुहर्रमात और निशन कतई तौर इज्तनाब कर रमजान जी नीकी ते मकले रमजान से के रमजान एक दो रोज ते मकले ने शवाल से के मन सोम रमजान ثم اتبع ست من شوال ये मैं रमजान के रोज थाए पथवन शवाल के शद अल्लाह अकबर कान का मन सोम दर एम इस इंसान से मिसाल जान था पूरी जिंदगी रोज गो ये जो हुकुम नीकी करी और नीकी बनो तई खतर जमानत बेस नीकी आख नीकी दी दावत बेस नीकी और मुसलमान से आदत गस यह रोजन ये गोस नीकी पे नीकी ईमान पर ईमान तकवा पर तकवा नमाज पर नमाज रोजा पर रोज और हसनात पर हसनात अंजाम दे यूं एम सिंह दर्जा रबे कायनात से इस दरबार से बुलंद गसान और ये बने उलाइका हमल मोमिनों ना हक्का वो इस पर बने ही मोमिन मगर बतकाजे बशर दे इंसान ए उबुजर अगर चाहे जात सिखन गुण हुक सदूर सब दियो आत्मी सैयद अल हसना तम होहा ये चाहे दोयम वसीयत रमजान पदन किस गुनाह गसल पद के जिफूरन ने की ये चाहे नहीं कि ये मिटाए आदमी आज गुना बतौर मिसाल अगर कैसी इंसान बेस बॉय से लड़ाई गई और एमिस जेब से जिबॉय से दिन एमिस खतर कल में शार लिया हाँ कहाँ बात तीन अत बात कलाम करियो एम पतन पे एमिस याद में गई गलती एमिस इंसान इस पर चलो जिम बना तो वो तदार उसे आप कह रहे हैं इस माजरा बेकर इस खतर मंत्र तक दुआ बेकर इस शख्सस ये मिसल लिहाज ये मिस बड़े ज्यादी गुर आप कह रहे हैं इस माजरा तलब दयम कर इस खतर के इस्तीफार अन इस्तीफार से दिखा से इस गलती में अगर आप शख्स तब से तेरे कान में म्यूजिक आवाज गई मौसी की बोझ अमिस फर्ज बनान लाजिम बनान अमि गुनह के वबाल और अम के अंजाम बद नर खतर ये बूझन फौरन कुरान ये बूझन फौरन रुत कलाम ये इन फौरन तौबस ते रुजू आज कुन ये उतामत है मौसी की या ये मौजूदा दौर की ये वाहियात फजूलियात आसान یہ مز بوز ان کے تو علاج ات فورن نکارن کہ ابھی سے ام پتن ذکر توب استغفار قرآن کریم تلاوت بوز ام سید گئے سے جدر ہمان گونن گفارا واتبی الحسن سید الحسن یہ جو عکس رب کائنات سن بین ان الحسنات یود ابن السیاد اتکر نیکی سے گونن مٹاوان تیتھے کچھ گونات نیکن مٹاوان لہذا یہ انسان کیسے گناہن دے ارتکاب کرن کی اور میں چھو انمت وار یہ پھرتا ہی گناہن چھ ترہ قسم گناہن چھ ترہن مرتبہ دے ترہن گریڈن پر تقسیم اگر سری خود بھول گناہ یعنی شرک صدور ہے انسان ہے شرک کوٹا دی بھول اگر تم اس لیشن شرک صدور گو مکنی سری عمال این حاج جیسے دیر بیتن سیام ایسن کرمت این قیام ایسن کرمت ایم کہہ دیا ملا اس کرمت مقلو سوری لئینا شرک لئی احبتن عملو اگر اس تو شرک انجام دی تو اندر عملان گیس لور پا رمضان بادشاہ شاہ اللہ سبحانہ وتعالی فرماؤ یا اللذین امن آتیو اللہ و آتیو رسول ولا تبتلو عمل یوت مبارک ریت حسن گریت عبادت تلاوت خرچ کام انجام دل وہیں چل شواد ذلقعدہ از من
اس پانی عمل ضائع کر دی کی اسی تیز روش کرے اور یہ روش سب دی نیکین پر مداومت ہمیشگی اختیار کر ہمیشگی اختیار کر مگر یہ گنہ صدور سب دی تیل ہے کہ یہ من عملن اگر گنہ تعلق شرکیات سے تیل آن دے سارے عمل اور اگر ایم تعلق بدعاتن سے تو بدعات اس کی ذکر سے آگے بدعات مکفرہ تو بیا گئے بدعات غیر مکفرہ سب بدعات یم سے انسان کفر سے داخل ہے تب سے کہ انسان اس عمل زائی اور یہ انسان بن گمراہ وکل بدعات ضلالہ وکل ضلالہ فی النار لیکن اگر گنہ تعلق تری میں درجی جی نافرمانی یعنی معصیت تو گناہ سے تیل چھ امک زکسم یا تے اسو کبائر مگر یا تے اسو صغائر مگر یا تے اسو گناہ کبائر مگر یا تے اسو صغائر مگر اگر کبائر مگر اچ تیل چھ تمک تارک لازم تابٹ توب لازم سگس نے باگیو نیکیو سے ختم کیا یم گناہ نیکیو سے معاف گسان تہن تعلق صغیر تم گناہ ام لکٹ اور ام بڑ گناہ تم چھن تو تا معاف گسان یو تائن آکے انسان تو بکر اور اکیس انسان چھن ماسیت اس کن گسن یہ سوچت کیسا صغیر ہم اس کے لیش کبیر ہم تکیز سالف سالین جو بیان کران یہ مثال تو گناہ کی ارتکاب کری لا تنظر الى صغر الماسیہ ولكن انظر الى كبر من عصيت يمسان سو گناہ کر سو ویچن گناہ کو تو لکوٹ بلکہ سوچ تم سادا یمس سو نا فرمائش کر سو نا فرمائنی یمس سو کرن جیوان سزا قزا عظیم ان بخش رب لشدید رب کائنات سو جس پکر چواری اصلا گناہ ایشن سگر گناہ ایشن گبر اسی تامین ایشن رکن رمضان کی ریتن دیسا ہے سوئی ٹریننگ اور یہ ہے ٹریننگ ہے جائز پاکن ایمی برو شوال اس من زلقاد اس من زلح جاز من اور تامین خطر آئی ترویشیت نمبر اک تقوی یہ لئے اک مسلمان پرستا تقوی رائٹی صبح جواری ہو نا فرمانی ہو واری ہو گناہ ہو نیشن واری ہو معصیت ہو نیشن بلکہ ایمان سے یہ تقوی رائے لے اور یہ تقوی یوتا عظیم سب دے کسی انسان اس میں آخر انسان یوتا ایم تقوی پاس دائری کر گناہ نشن کری رجوع اور پانن پان کری آزاد نیکی پتر روز نیکی کرن یہ گئی سے رب کائنات سے دربان درجہ ولایت اس پر فائز امسی بنے اللہ تعالی پانن دوست ولی اللہ یہ چھنہ کہاں سزاد یہ اس حوث مزاج پکان سمندر اس مزاج سناٹ وایا یا خارق العادات معاملات گو بھی خبرائی چھوانا یہ چھو غلط تصور ولی چھو پرس انسان رب کائنات سن یہ جس اندر ز صفت پہد گا سن ایمان تو تقوی الذین آمنوا وکانوا یتقون یس ایمان ان کے بغیر تقوی اختیار رب فرمانا علی ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار اللہ تعالی سے دوستن ولین نشتم ان کو قسم خوف نہ سن تم غم رتان اور تم گئی الذين امنوا وكانوا يتقون یہ ایمان اسن انا بیا سن تقوی کرن اختیار تمن خطر دنیا اس میں بشارت تمن خطر اخرت اس میں بشارت لهم البشرى فی الحیات الدنیا و فی الاخرہ اما لوگن خطر چھ دنیاوی تو اخروی زندگی اندر تم بچارت مگر تیلی علیم تقوی کرن اختیار اتق اللہ حیث مکو وعد بی سید الحسن تم ہوا حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ فرمان کوتا عظیم صاحب کوتا عظیم صاحب طلب حق خطر کوتا عظیم کیوتا عظیم سفر کر جمعہ کم عظیم قربانی دیزائی کو سر دیری تو کس جائدہ دروگ ملک فارس
مگر آخر کار وہ حق استا اور حق چیشان یس حق سان حق سمز میالا یس حق طالب بن سو جو حق استا واتراون ارش ولا اگ واتر نست حق است اور حق است پر تھین قائم یو عظیم صاحب عظیم کا کرا فرمان اذا اسات السيئات في سريره يلس الرازدان الرازداران تو سوري سوري گنہ کی ارتکاب کر فاحسن حسنات في سريره تیلشی تم کفاری کس سے دیکھ سکتا نہری مزن اخ نیکی انجام دو و اذا اسات السيئات في علانيه مگر یلس غلطی ہو تو ارتکاب علانیہ کر Yelisi geldi hı? İrtikab alaniye kara. Tahtçın sirri tovabı kefari ki. Fa ahsin hasanatın fi alaniye. Ağacın luk rahatı zos. Social media hızmen asan. WhatsApp chatting. WhatsApp hızmen muhtelif tahrir. Facebook hızmen. Twitter hızmen. Instagram hızmen. Social networking muhtelif site hızmen. Or یم چھ آسان ادب فضولیات بکان ادب عزت اچھالن ادب پر تان و تشریح کرن ادب پر ظلم تو زیادتی کرن اور تم پتن چھ امس نفرس یل تمن پنی غلطی ہن احساس گچ پچھ وان تم امس پر کن دمن چھ مین طرف گئی سے زیادتی مے دز مے یہ چالے نہیں کی یہ مے بھی چالے نہیں کی یمن صفاتن یت لیولی پٹھن ایم غلطی چھ کرمس تہتی غلطی پر چھ روجو تہتی غلطی پر چھ اصلاح دے یت سٹیجس پر غلط حرکت آس گمس یت مرحلس پر غلط زیادتی ظلم تہمت لیکھ آس آمس گرن تہت سٹیجس پر تات دفعیا تم نشن روجو تم نشن توب کرن حضرت سلمان فارسی رحمت اللہ علیہ فرمان اگر کوئی رسم تنہی مز رازداری مز غلطی کرک رازداری مز توب نیکی کر اور اگر سے غلطی گئی علانیا تینچی علانیا ہی طور تک رجوع کر فاحسن احسنتن فی علانیا لکھائی تکون ہادی بیادی تاکہ یات بنی یہ بادل یات بنی یہ کفار یات گیس دفعی یات گیس توڑ یعنی سے مگر اس اس عیدت رکا اسی پانی زبان عزیت دل قدر یال تراوان اسی پانی کلم یال تراوان اور تم پتن چی احساس تیگا سان اس کیا کور مسلمانو تروشیت تقوات اتباع حسن سیاس پت حسن سوریم چیز تریم چیز سوچا اللہ تعالی سیدن بندر سی کیوت ورطاو کیوت واتن بیونی تاون وخالق الناس بخلق حسن لوکن سوچ چھتے رجو اخلاقوں پیش اور اخت کرنے یاد چھو مصمد زیادتا شریکی ہیں صرف ان کو موٹی موٹی تر چیز لوکن سید کتکنی حسن سلوک اختیار کر لوکن سید کتکنی حسن سلوک اختیار کر اخت فرمو اہل علمو نمبر آک چین زیوی چین آت چین کنی حرکت چین کنی قول چین کنی بیان سید کسی لوکن عزیت واتن کیا اچھا عربی پڑھ رہا ہوں کف العذاب چین جری کے ستبہ تکلیف ہوتا دویم چیز بغل الندا لوکن کا چون کھر واتن چین منصب سے چین علم سے چین مال سے چین جاہ و حشمت سے ان سے دیکھا سے سن لوکن پانن کھر واتن آو اچھا من بغل الندا اچھا اخلاقی دویم کڑی تریم کڑیش طلاقۃ الوجه یم سات کہ سمگھت پنس اور رویس پر انس حساسیت بشاشت تارو تازگی تو رویس کن عبوسن کم تریرا بوتس پر دوہل روتن انی بوتس پٹھن ان گڑ تری کر بوت چ رگ تگرے نس اچھن پی کھلی ایم آئی کرکس لوکن سے ملاقات اور پاد کیا سمجھن لوگ ہی سمجھے میں ڈھیل پڑھن ایم کور میں استقبال یاو رج پوٹ پیش کر نا سرور کونائن حضرت محمد یاربی صلی اللہ علیہ وسلم علامت
تیج عادت مبارکہ تیج اخلاق اگر غلط انسان است سمجھ غلط انسان است حساس بچا انداز میں سمجھ رجو اخلاق سے امی موجب حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ روایت کرن کی دوہ اکر او شخصا رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرتے میں اس متعلق تبصر بیسا اخل اشیرہ یہ انسان سٹھا بر انسان اور یہ فرموک ہے موجود ہے تاکہ لکھن دو کر اور یہ روزن ہم نسید شرنے سے محفوظ مگر یہ انسان حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم مجلس میں تشریح مجلس میں شخص وہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم آئیت میں رجوع اخلاقو حشاش بشاش خوش کن چہر سیدن چہر انور سیدن پیش حضرت عائشہ رضی اللہ عنہ نیرن پت فرما یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل دکیت و کیت یک ساتن از یہ آیا تو آئی فرمائے بھی اتکنی اتکنی مگر یک ساتن یہ آو لکیتا ہو بھی وجہن طالق سازا خوشگوار انداز اس میں پیش اور تن ساتن گر بیان رسول رحمت صلی اللہ علیہ وسلم یا عائشہ مدا احیدنی بھائیچہ اے عائشہ چکر لوگ تھے از بفضول فحش بدگو کلام کرن وول اللہ علیہ مسلمانو وخالق الناس بخلق حسن رسول رحمت صلی اللہ علیہ وسلم کریوہی وسیعت حضرت ابو ذر رضی اللہ علیہ وسلم لوگ ناسک سمکھان تبنو حشاش بشاش انداز رضی اللہ اخلاقو نگش چون تکلیف تبیس وادر بلکی گش چون خور تبیس وادر ینسا وحدی دیارک لوگ گسن پانس خطر اتمنان راحت محسوس کرے اے رت انسان وہیں لائرے امسن کھا کھر وہیں لائرے امسن سلام وہیں لائرے امسن رت کلام وہیں لائرے امسن درب کھر خیر و ناسی مہین رجا خیر لوگوں میں سیری خود بہتر سو یہ بسید خور اس لوگ کو امید دھاو مگر لوگوں میں شر اور یہ بنا انشاءاللہ نویز جماز سو یہ میں سوشت لوگ نظر آسن چلاو تکیزی تیماسن تبزیدس شرس نشن محفوظ روزان کیا اللہ تعالیٰ سمگر ربی کائنات ربی کائنات دین ایسی من ترشونی وسیعتن تقوہ تا نیکی پت نیکی اور اخلاق حسن اسی دن پانی زندگی گزار رکھتا ہو کی عرشی آل آگ رمضان چا نیکی انکر برکت ربا شوال اسمز دی دیو ایسی نیکی اختیار کر رکھ شوال ایک شدہ دیدار رکھتا ہو کی ایام البید باہت روات صدا امن دی روز تھانم توفیق سندروار دی برسوار ارشوال آگ ایز دی روز تھانم توفیق تیز محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوش اور وہی اس ایام بید سندروار برسوار روز تھاوان اور شوال کے شندون روز تھاوان یہ نیکی ہنس کم یہ سب کنٹیلیو جیری تھاوان اللہ تعالیٰ دین ایسی تین سے نقش قدم اس پر پکنک توفیق اور یم ساتھ ہم نیکی ایس سرزد ایسی دیشن جیری گسان یلی ہم نیکی ایس کرو تیری گے سون رب ایسی رج یلی سون رب ایسی رج گش رب کھوئل ایسی خدر آسمان کی درواز زمین خزان زمین کی برکت یہ تین حالات نمج رب تیل بے موسمی کی فال سوزان یمن فروٹن ان سیزن جن آسان رب چی اہل ایمان تیم فروٹ سوزان خوبے وے مکی تا حضرت مریم دی کری ہن یاد کن ساتر وہ تی کام میو تایتی ایسن تی من میون ان سیزن مگر یہ لوگ ایمان تا تقوی امنی شج محروم گسان یم سیزنال فل یم سیزنال فصل آسان تیمون شج رب محروم کرا عرشی ویلیس آگس کرو زار پال عرشی ویلی آگس کرو ایمان اس کر روز سیلیس تقوی حس کر حفاظت رب سائن نیک ان کر حفاظت عرشی ویلی آگس جی حسنات کرن توفیق رب اس بچاو شرک نشن اس بچاو بدات نشن اس بچاو معصیت نشن اس بچاو نافرمانی نشن عرشی ویلی آگ کرونا وبا کیو اثرات بدا نشن بچاو انسانیت یاد بستی یاد علاقس یاد گن مسلمانن کائنات کے مسلمانن عرش والے آگ سو چھو قدرت کاملہ تھاون وول اور ایسی ایمان سون رب چھو حلیم سون رب چھو در گزر کرن وول تب سن حلق یوس فرعون است شین فرعون یوس رب سن سرکت یوس مگر پیغم رب فرمون امی سرکر جو نرم گلام عرش والے آگ فرموی عطا بن ابی ربان رباہ قربان جائے حلیمی پیٹر تو چھو گا ونہ فرعون سید کریو نرم کلام عرش والے آگ
تیلی کیا اس چون حلم چون حلیمی کیا اس تمن لوکن سے یم لوک آسن پرات سبحان ربی الاعلا ارجو والا اگے امی صفت علم حلم کو وسیلہ منگی تھی اے زار پار کران رب اس کر در گزر رب اس بچاؤ یہ وبا نشن رب اس بچاؤ موغت نشن رب اس بچاؤ مو سختی نشن رب اس بچاؤ مو ظلم و زیادتی نشن ارجو والا اربن اجبر کرے بازر حرمین تھا محفوظ حجاج بیت اللہ تھا محفوظ حج شعار کر زندہ حج شعیر کر زندہ نیک رزوت کر یال ارجو والا پران پوش اندیا سے مسجد من بے نماز قائم کرن توفی درسی مجلس قائم کرن توفی تبلیغی واز قائم کرن توفی رب سبحان ہاو سو امن ہاو سو صحت عافیت ہاو سو سکون چین ہاو اقول قولی ہذا واستغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین انہ تعالی جواد کریم